بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك ابن الحسن عسكري الإسحاق صدق عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا دليلا وعينا حتى تسكنه ارضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وعلي محمد واجعل فرجهم مخرج. دعا دی قبولیت واسطے بلند صلوات پڑھو. دعائے مالک کائنات جناب ذیشان صاحب دا خلوص اہتمام خرچ خرجات نظر نیاز قبول فرماؤ. مولا اس نے مرحومین دے درجات بلند فرمائے اور مجلس پاک دا ثواب انہاں دے روح تک پہنچے. تسی تمام عزت دار مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالی اچ ٹورایا مالک سال دے 365 دنوں وچوں ایک رات ہے جس رات نوں نیمہ شعبان آتے ہیں. اس نوں شب برات بھی آتے ہیں شب قدر بھی آتے ہیں. اے او رات ہے جڑی رات سرزمین سامرہ تے اللہ دی آخری حجت دا ظہور ہویا ہے. اس رات دے اعمال پہلا عمل نیمہ شعبان دو رکعت نماز امام زمانہ پہلی رکعت وچ الحمد بعد سورہ کافرون پھر دوسری رکعت وچ الحمد تے دوسری سورہ توحید اس دے بعد پھر چار رکعت نماز دو دو رکعت کر کے پڑھنی. اس نماز دا نام ہے نماز جعفر تیار. اگلے سال شعبان آونے تسبیح اربع سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ 100 تسبیح تسبیح اربع. اگر مولوی صاحب کول ہومن تے بڑی گل نہ ہومن تے مصلی تے مفاتی الجنان رکھنی او مفاتی پھر رہنمائی کر دی اگے کیا پڑھنا ہے تے اگے کیا پڑھنا ہے تے ਅਹੀਂ ਤੁਹਾਡਾ ਮਿਜ਼ਾਜ ਵੇਖ ਕੇ ਫੈਸਲਾ ਕਰ ਰਹੀ ਹਾਂ ਵੀ ਅੱਗੇ ਮੈਂ ਕਿਆ ਪੜ੍ਹਾਂ. ਹਰ ਸ਼ੈ ਰਲੀ ਮਿਲੀ ਪਈ ਹੈ. ਮੌਲਾ ਖੈਰ ਜ਼ਿੱਦ ਨਾ ਕਰੇਂਦਾ ਲਾਲਾ ਕਿਤੇ ਮੈਂ ਆਵਣ ਆਈ ਰਾਤੀ ਤਾਂ ਪੜੀਂਦਾ ਹੀ ਨਹੀਂ. چلو میں ایک بڑا خوبصورت ترین قصیدہ ایک قصیدے دی گل ہے. میں کوئی علامہ فہامت نہیں میں تو انو اعمال کراؤں گا. جیڑا میرا قصیدے دا مقصد ہے وہ ہے کہ یہ سارے عمل کر کے جیڑا آخر تے عمل کرنا ہے وہ عریضہ لکھنا ہے.
صاف کاغذ لے کے تے اس کاغذ کاغذی اپنی ملکیت دا ہوئے اے نہیں جو نال اللہ دی کاپی چو چھک کے تے کمو کر کے اپنی ذاتی کاپی ہوئے او دا کاغذ ہو اس تے عریضہ لکھنا ہے عریضے چو دعاواں لکھی دی ہیں اولاد نہیں تو اولاد لکھنی ہے رزق تھوڑا ہے تو او لکھنا ہے بچیاں دا کوئی نصیب لکھنن اپنی آخرت واسطے مولا دے ظہور واسطے جیڑی شاید دی کمی ہووے او لکھنی ہن اس عریضے نوں باب عمران سائیں اس عریضے نوں آب جاری وچ سٹنا ہے چل دے پانی باب جی نہر دا ہووے دریا دا ہووے اور یا کوئی بور ٹیوبویل چلدا پیو یہ نہیں سوچنا بھی ترائے ایکڑا دے بعد اپنے کیارے نو میرا عریضہ لگا ہوئے سی نا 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 حسین بن رو یہ نائب ہے بارویں دا تے اس دی ڈیوٹی ہے دنیا دے جہڑے کونے تے مومن عریضہ لکھے یہ اس عریضے نو امانت سمجھ کے بارویں دے دربار وچ پہنچے مہربانی سے شکریہ تو اس رات جڑے عریضے لکھے ہوئے ہیں تو سا تو ماشاء اللہ لکھے ہو سن یہ دو بندیاں لکھے ہیں جنہاں کہ جی ہاں دوے تین بیٹھے ہو معلوم دا کئی نے بیٹھے اور خدا دے بندے ہو اللہ تعالیٰ لمبی زندگی دے وے تے اگلے سال عریضے لکھنے تے دریا تواڈے نال ہے ہکے بندے نے دیونے بھائی ون کے تے پل دے اتو کھلو کے تے سٹ چا تے سائیں دے دربار ہی ساڈے عریضے پہنچو ہن ایک لفظ عریضہ ایک لفظ عرضی عرضی دا معنی ہے اپیل ریکویسٹ اچھا عرضی دی جڑی جمع ہے علی احمد عرضی دی جڑی جمع ہے وہ ہے عرضیاں بابا جی میرا قصیدہ امام حسین جان دئی کوئی میرے ذہن چ نہ آئی اس قصیدے نو پڑھا اتنے بیٹھے بیٹھے ذہن چ آ گیا میں پھر فیصلہ کیتا ایو ہی پڑھنا چاہیے عرضی دی جمع کیا ہے واہ جی واہ سبحان عرضی دی جمع ہے عرضیاں تو میرا قصیدہ شروع ہو گیا اے عرضیاں لکھ رہے ہیں قابو کرے ہیں بھاؤ تھوڑی تو بڑی تعریف سننا میں تے تھوڑا جی فٹ کریں عرضیاں لکھ رہے کب سے غازی قبر
شم لگا ہاتھ اونچے کرو سارے سارے بولو حیدری اللہ تونوں ہنسا رکھے اچھا چلو ٹھیک اللہ تو رنگ لاوے آشان جی میں اللہ زندگی دراز کری کب سے ہے منتظر کب سے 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 کب سے ہے منتظر اللہ زندگی کری ساڑھے کلو خبران تا مولا پہلے آئیوں ہیں اسانو پتہ ہے توڑے نانے پاک بھی توڑے بابے دادے توڑے یارویں بابے تک ہر سردار دسے جدان سا آونے ہیں بارواں سی اسا سارے نالو سوں اسا کٹھے ہو کے اوتے نظام ہی کوئی وکھرو سی نا مولا سبحان اللہ جدہ کٹھے ہو سو تے اسا جڑے ساڈے بزرگاں تے اسا ساری زندگی انتظار کیتا ہے اسا ہی تے مولا تواڈے ظہور دے وکھرے وکھرے لطف لونے کٹھے آؤ ہزار بسم اللہ مگر جڑیاں جڑے نظارے جڑے منظر اسا ویکھنا چاہنے ہیں چینا تو چینا گا آپ کے ساتھ مولا حسین مہربانی مرشد مہربانی سائیں پوچھو بولو حیدری ساؤنڈ لالا تا اللہ تو انو رنگ لاوے چلو خیر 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 علی دا واسطے تیری نیتیوی نماز ہے آپ نصیب رکھی بس اتنا ہی پڑھنا ہی میں دس پندرہ دیارے بخار رہی ہے اپر پنجاب تے تو میں بڑا تھوڑا لالے راتی بڑی سختی نال چاکے ہے چلو حاضر ہو گئے ہیں بڑی مہربانی ہے تو سا بڑا میں نے حوصلہ دیتا ہے حوصلہ افضائی دا سارے شکریہ ہے تے مولا اسا دعا منگ دے ہیں ساڑے ملک پاکستان دا بڑا عظیم عزدار ہے چودری شان اس پھوڑی بچھائیے انشاءاللہ ہونے اتھائیں توڑا ظہور ہو جا اتھائیں میاں دی مجلس سے توڑا سڈ آوے تے اسا سارے اٹھی کے توڑے آلے پاسے بھج تھوڑی جی کو کم کر دے لالا او بھائی تھوڑی جی کو کم کر دے تاکہ سمجھ آوے مولا سانو پتہ ہے اسا تا دیا ہے ساڑی تڑپ تا اے ہے جو ہونے توڑا ظہور ہوئے اگر کسے مسئلیت دے تحت توانو دے رہے تا پھر آسا سارے ہیں دیئے گھور بڑی تڑا پہ پورا کری اپنے حیدر
ہاتھ اتھائی رکھے اتھائی جی عباس صرف غازی نہیں ساتھ اکبر بھی ہو غازی سنے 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 ساتھ اکبر بھی ہو فخر یوسف سے ہم کو ملا تنو خواب سناواں میں شفقت رضا اتھائیں پور کروں ہوں بھائی ڈیڈ بن تے علی پن چلو بول پین سارے ماشاءاللہ تے میری اس سال دا میرا بڑا قصیدہ ہے خواب خواب سناواں لالا خواب میاں 2025 میں انشاءاللہ محرم پڑھسا ہونے چاہیے تو چلو میں ادیا جنوب پنجی پڑھسا جناب ضرور پڑھسا کسے بندے نو با موسن شاہ جی خواب آندا ہے بھائی لالا یار رات میں خواب ڈٹھائی معلوم دائی بلاں پی آم دیے تو مینو کھا ہوئے کہنو خواب آندا ہے لالا مینو رات اج معلوم ہوا میں مویا پیا غسل کفن تک میں نے ربی شکر میری اکھ کھل گئی آندے نا جی خواب کوئی آدھا یار میں نے لگیا فلانا مر گیا کوئی آدھا میں مولوں میں میری ماں جو مر گئی اے خواب خیال ہونے تے جڑے خواب دی نسبت آل محمد نال ہوے آپ حضرات اللہ تعالی وسہ رکھے تر چار قصیدے قاضی صاحب پڑھن قصیدے دا فٹ ذاکر شفقت رضا ماشاء اللہ تے گھٹ علی احمد ہی کوئی نہیں اسد مسکین لوگ ہیں اساں اور اوپر او رلا ملا کے گزارا جو کرنا ہوا اے بھائی سارے شہباز ذاکر ہیں ترکھے ذاکر ہیں نوجوان ذاکر ہیں فٹ ذاکر ہیں مگر اے ذاکر میرا خواب سنے میں خواب جڑا ڈٹھا نا میں جڑا خواب میں ڈٹھا ہے پتہ میں کیا ڈٹھا ہے میں آؤ بسم اللہ سارے بولو راہ دے میں پوترو تھوڑا جا راہ دے میں باویرن باویرن راہ دے میں جا بنا میں میرا بچڑا آؤ بسم اللہ آو آو بسم اللہ پچھلے بھائی پیچھا بہ جاؤ باوے گلشن شہزاد نو آون دیو اچھا چلو مر اتھائی اپنے کولو بہا جو پچھا ہٹلا سب کھو جاوے ادے پھس وے سی باوا ماشاءاللہ جی اللہ زندگی کرے او پھر میں خواب ڈٹھا ہے میں جڑا خواب ڈٹھا ہے پتہ ہی کیڑا خواب ہے میں خواب وچ دو گھوڑے ڈٹھن گھوڑے دو گھوڑے او دو گھوڑے آپس وچ گفتگو کر رہے ہیں او آپس وچ گلاں کر رہے ہیں باو عمران سائیں میں رلکدا رلکدا رلک انہاں گھوڑیاں دے کول ون کھڑا او پھر میں انہاں دی گلاں سنی او میں اوتھے پکائیں او پکا کے تانوں سناویں نا تہاڈا دل ہوئے تے گھوڑیاں دی گلاں سناواں او مڑا گا تو انسانی پتا لگ ویسے بھی گھوڑا کیڑا کیڑا ہے اے تو انو خواب سنا ماں ہتھ بد کے تن خواب چڑھا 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 ماں
آباد رہو آباد رہو بسم اللہ نعرے دا سارے جواب دے سو بولو حیدری اشل تے اکاب اشل گھوڑائی حضرت سخی عباس دا تے اکاب گھوڑائی حضور پاک دا ساڑھے نبی پاک دے گھوڑے دا کیا نا ہے شاباش تے مولا سرکار علماء والے دے گھوڑے دا نا اشل اشل تے اکاب اپس گلا کر رہے ہیں جڑا بندہ زندگی اچ نہیں بولیا او میں نوے کھے میں جو چشم دید گواں میں بے دا کھڑا ہے پہلے اشل بولیا اللہ زندگی دراز فرماوے جیووں پہ اللہ جوانی نصیب کری پہلے اچھل بولے آئینہ کے راتے میری زینت بیٹھا راجی آباتے گھٹ میں بھی کوئی نہیں ہے کتا ناز اکابے میں بھی راج کے بیکھیا اکبر دا شبابے سارے بولو حیدری میں کیا کھڑا پڑھ دوں تُسا کیا بیٹھے سن دے ہو آپا سے گلہ کر دے ہو موں بھیڑی بیٹھے ہو کیا بیٹھے کریں دے ہو پتہ ہی میں خواب تا جا میں ہون پڑھنا ہے میں جو ڈٹھا ہے اشل سر جھکائے اکاب گھوڑے دے کے سر جھکائے اشل اشل آکھا ہے اسا سارے میں اشل ہوں دل دلوے مرتجز ہوئے اسا سارے تیرے نوکر ہیں تو جو سید الانبیاء دی سواری ہیں اسا تیرے نوکر تو ساڑا سردار میں تھوڑی جسارت کردا جیڑیاں عزتاں اس بوہے تمہیں نو ملیاں اجازت مانگ کے کچھ میں اپنی زبانی دسنا چاہنا اکابا دے سو بسم اللہ تاشانا دے پھر سامنے دیوے رحمت دے بلے میری زندگی گزری حسین دی ماں تونو آباد رکھے سونی ہائے کی تھی دے سائیں توڑے قدمہ تیات رکھے صرف ایک جملہ پڑھ دا جتے بھیران کٹھائے تے جتو بہن دھروئیاں ڈیندی رہی ہے وہ ستر کرہیں دا فاصلہ ستر قدم ساڑی زاکری زبان تے چڑھ گئے قدم نہیں کرم کرہیں یا کرم دو قدمہ دا ہے کرم ہوندہ ہے ستر کرم بندہ ہے جتو بھین ویدی جی اللہ زندگی دراز فرماوی مولا جوڑیاں رلاوی سین دا صدقہ او جتو بھین کھلو کے تے آدھی رہیے نا نہ مارو اے لازے تا یہاں پہ مروے سی اس جگہ تو یعنی اے انج بھراک اٹھا ہے ایس چونڈے چگر بندہ اس جگہ دا نام ہے تلہ زینبیہ بڑے سارے زوار تقریباً بیٹھے ہو جڑے نہیں گئے سین دا صدقہ اسے سال مولا کو انہوں بھراوے او تلہ زینبیہ جڑا ہے نا تو ویکھے میں کتنا تھوڑا مسائب پڑھنا چاہنا اس کی تلہ زینبیہ کو لکھڑو کہ ایس چونڈے چو بندہ ویکھے نا ایس روخے چو ترائے ایکڑان دے سفر تے مقام زافر ہے جتے زافر جن آیا اتنا رش آئی حسین دے مارن والے ہیں دا جو اس زافر نو ترائے ایکڑا تے ون جگہ ملیے جو اتھے ون کے
ਹੁਣ ਉਥੋਂ ਖੜੋ ਕੇ ਜ਼ਾਫਰ ਹਕਲ ਮਾਰੀਏ ਸ਼ਬੀਰ ਨੌਕਰ ਦਾ ਸਲਾਮ ਹੋਈ ਪਿੰਡੀ ਵਾਲਿਓ ਮੈਨੂੰ ਲਹਰਾਉ ਦੀ ਕਸਮ ਏ ਭਾਵੇਂ ਘੋੜੇ ਵੱਜਦੇ ਪਏ ਐਨ ਮਾਰੋ ਮਾਰੋ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਸ਼ਬੀਰ ਇਥੋਂ ਜ਼ਾਨੂਆ ਤੂੰ ਸਰ ਜਾਏ ਸੱਜਾ ਹੱਥ ਚਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਜ਼ਾਫਰ ਵੀਰਾ سونے سونے پترانی کہ بد نظر دی نظر لگ گئی ہے ہائی کیا تے ہویا کیا ہے شہیداں دی لاش تڑپڑ پے گئی ہیں شبیر پہلا وین کیتا ہے کیا جواب دیواں تیرے سوال دا لال کس گیا ہے میرا اٹھارہ سال دا ہے کیا جواب دے لاکھی تے ضرور ہے کر لوے نوکر سید آباد رہو آباد رہو نوکر رو رو کے پیا دے کیا جواب دے تیرے سوال دا لال کس گیا ہے میرا آباد رہو آباد رہو منہ دے بھار دا پھر مٹی دے ڈھے پیا مر ونجا جنو دو ماوا رل کے پالائی پتر کو ہائی بیٹھے شبیر دو ہاتھ نال ماتم کیتا ہے رو کے فرمانے ظافر تو اکبر دی گل کردا ہے مینوں رب دی قسم لا دا لاش میں اصغر دی چائی ہے نرم ہا بدن میں گرد ریت پائی ہے اصغر دی چائے نرم ہا بدن میں گرم ریت پائی ہے ٹھہر جا ٹھہر جا زندگی دا پتہ کوئی نہیں سائی تو اجازت مانگ کے میں ایک وین ہور کرنا ہے سیدہ دے ظافر 28 رجب دی ڈھل دی رات آئی صحابیاں دیاں دھیاں ستیاں رہیاں نبی دیاں دھیاں برکے گلے دیاں رہیاں ظافر مینوں ارمان کھا گیا ہے بھرے مدینے چوں کہیں نہیں آکھیا اج رات ڈگوا دو محرم نوں کربلا آیا ستویں دا پانی بندے تریجا ڈی اے میریاں بھیڑاں تسیاں تیرا پتھر دا دل لے تاں بھی تیری ہائے دا زامنا زمین ہلی حسین سجے ڈٹھا ہے تے شمر پیا آندائی اپنا قاتل وے کے غریب دے منہ چ نکلیا انا للہ اللہ دا عرش ہلن پے گیا ہے میں کوئی مر ونجنا ہے حسین کھبے ڈٹھا ہے غریب نو کوئی شے نظر آئی ہے سید ہاتھ نال ماتم کیتا ہے ظافر آ دے ہن کیوں رونا ہے تپٹ کیا دے ای اگر جگر میرے کوئی کھانی ہے قاتل ان کھڑے تے میری دھی ظافر میری سکینہ بہرا ماتم کر ماتم میں کھان دیا قاتل ان کھڑے تے میری آئے ظافر آدھا ہون کیا بنسی ترا کے آدھا ہے میں دمک گی تو صرف منگی ہا دعا شال میری آلیا دی بجنے ہر دا ہر میں دمک گی ہون میں